دراجیں سپر۔ نبشتہ کار زہیر بلوچ۔ پاداں پہک دم برتگ ات، چہ ہوشام ءَ نک ءَ تلکار بستگ ات، بلے سپر انگت دراج ات۔ دور دیدگاں ہچ دروافے نہ منتگ ات۔ من ایوک ءَ جنزان اتاں۔ یک پچیں ڈنے ءَ اناگاہ ءَ منی چم یک کڈکے ءَ کپت انت۔ من وتی گڈی ساہ ہما کڈک ءَ سر کت۔ کڈک ءِ دپ ءَ پیرزالے گوں یک نماسگے ءَ نشتگ ات۔ پیرزال ءِ پیشانی ءِ کرچکانی تہا من نمیریں اہدے دیست کہ کرنے بیت نوبت ءِ گبارانی تہا اندیم انت۔ پیرزال منی نزیک ءَ اتک ءُ منا پرستی، تو ہوں ہمے کشک ءِ مسافر ئے؟ من پسو دات، جی ہو۔ پیرزال ءَ منی چمانی تہا چارت، بلے ہچ نہ گوشتی۔ من گوشت، ماتی، من ءَ کمو آپ لوٹیت پہ وتی ہوشام ءِ پروشگ ءَ۔ پیرزال ءَ ہچ نہ گوشت ءُ بے تواری ءَ چہ کڈک ءَ تاسے آپ آورت، من ءَ دات۔ بلے پیرزال ءَ پدا منی چمانی تہا چارت ءُ گوشت، اے کشک ءَ آپ اوں نیست، بگندے دیما ترا آپ اوں مہ رسیت۔ بس وتی توکل ءَ مہکم بدار ءُ جنزان بو۔ الم یک روچے منزل ءَ سر بئے۔ من پیرزال ءِ چمانی تہا چاران ءَ پسو دات، جی ہو۔ من پدا وتی راہ گپت ءُ جنزان بوتاں کہ روچ ءِ مروچی ہمے کشک ءِ مساپر اوں، جنزان آں۔